شعر چھوٹی سی بچی بعد ان کے خدمت میں عرض کر دیں. دوسرے وقت سی چھو مینی بے جخن یعنی سون فن منگ دوسرے وقت سی چھو مینی بے جخن یعنی سون فن منگ سسولا تھوپ نہ تھت پن منگ مطب نہ او سرگت پن منگ سسولا تھوپ نہ تھت پن منگ مطب نہ او سرگت پن منگ سوکھ راپا چن نہ کھسپا یوت نہ رے یول پنگ دوسرے وقلا سوکھ راپا چن نہ کھسپا یوت نہ یول پنگ دوسرے وقلا بیاگو نہ لو نفتا کھیوں سے اینی تھوک پے کسکت پن منگ بیاگو نہ لو نفتا کھیوں سے اینی تھوک پے کسکت پن منگ نوکری تھو والا ووٹ ٹاں پھچے کا چھوک پھر مین مانجو نوکری تھو والا ووٹ ٹاں پھچے کا چھوک پھر مین مانجو نمائندوں گی جلا کھورے گتی کا ہم کو زد پن منگ نمائندوں گی جلا کھورے گتی کا ہم کو زد پن منگ نمائندہ کن کھدا تھکنا ککانا فونو چوک پو ونگ نمائندہ کن کھدا تھکنا ککانا فونو چوک پو ونگ ناتاں یوں گی پھلا چھون لا گتی فون نہ چھت پن منگ ناتاں یوں نی پھلا چھون لا گتی فون نہ چھت پن منگ پھر پونگ اس من مت اپنا سنگ دولا میوں گی مکو زم جنگ پھپوں اس من مت اپنا سنگ دولا میوں گی مکو زم جنگ شرگوں گی سی پیرے جنا دو مالا پھاپا شت پن منگ شرگوں گی سی پیرے جنا دو مالا پھاپا شت پن منگ وسلم.